خلال أبنائها البررة بفكرة ملتقى الطنطان الدولي للترافع عن مغربية الصحراء. الهيئة المركزية لنقابة المحامي الإسبان وكان رئيسا لشبكة الشركة. أنا اليوم شرف كبير لي أنني نكون في مدينة طنطان لنزورها لأول مرة لحضور فعاليات الملتقى الدولي الأول، ملتقى طنطان الدولي الأول للترافع حول قضية أو حول مغربية الصحراء، واللي جات في ظرفية تعرفت تطورات متسارعة بخصوص ملف الصحراء المغربية. الملتقيات مثل هذه عندها دور كبير في إبراز الواقع الذي تعيشه مناطق الصحراء المغربية ونقل الحقيقة التي يأبى النظام الحاكم في الجزائر أن يتجاهلها أو يطمسها عبر إعلامه الذي ينشر للأسف أكاذيب يومية حول المنطقة وحول حياة سكانها الذين ينعمون في أمن واستقرار وسلام. بأن الحل خاص يجي من الداخل، الحل اللي كاين وقال لك بأن جميع المدن الإسبانية فيها الناس من جميع بقاع المغرب بما فيها ومن الصحراء. شيب الأجنبي فيما يتعلق بموضوع مغربية الصحراء. قضية الصحراء خلقت في طنطان، والطنطان في تأسيس البوليساريو لا يجب أن ننسى أن اسم البوليساريو أن نحترم في مظاهرة الطلبة اللي كانت نهار شهر 8/72 كان فيها الشعارات التي كانت تردد الصحراء تبقى حرة فرانكو يمرق برا، كيتكلموا على الاستعمار الإسباني لا علاقة لهم لا بانفصال لا من قريب ولا من بعيد. تسمية البوليساريو والاجتماع التأسيسي كان على بعد تقريبا شي 500 و600 متر في منطقة تفسيطات من هذا المكان الذي نقف فيه، وكان البوليساريو سميت البوليساريو اللي هي الجبهة الشعبية لتحرير الساقية الحمراء ووادي الذهب. ممن؟ من إسبانيا، لا علاقة لها لا من قريب ولا من بعيد بالإسبان يعني، وعنده واحد الدلالة واحد رمزية خصوصا لنا نتحدث عن قضية الصحراء. سيبرودوسي إنو مومنتو كلابي en el que la iniciativa marroquí de autonomía presentada en 2007 por Marruecos bajo el liderazgo visionario de su majestad el rey Mohamed VI sigue cosechando un activo apoyo. Vengo de Canarias, antes que nada agradecer la invitación y lo bien acogida que me he sentido, y bueno, el venir acá pues fue de alguna manera pues lograr llegar a un acuerdo con una inversión, porque tengo una empresa de sistemas contra incendios, pero tengo que decir que si bien vine para eso, me cabe elogiar que estoy fascinada con el lugar, como para repetir, y que estoy encantada por el trato, me he sentido muy muy querida, y si llegamos a algún negocio estupendo, si no pues volveré, pero porque el trato y el lugar para mí me ha fascinado y lo bien acogida que yo me he sentido. No tengo otras palabras sino gracias, gracias, gracias. El ayer, es decir, nosotros no podemos seguir interviniendo como a veces se hace desde España o desde Canarias en lo que ustedes, en los problemas de ustedes, porque no tenemos derecho. Por lo tanto, muchas gracias, muchas gracias, muchas gracias. ¡Viva Marruecos! ¡Viva Canarias! Mi participación, estoy encantado con que ustedes me hayan invitado y doy las gracias, porque nos ha permitido conocer de forma directa la sociedad, aunque ya teníamos noticias de ella, la sociedad de Tantán, que yo al menos no conocía, y conocer cómo está evolucionando esta sociedad. Y transmitirles que nosotros somos una asociación de amistad, de cooperación entre Canarias y Marruecos, que la nueva situación creada a partir de la declaración del presidente de Gobierno de España a favor de que se resuelva con autonomía permite una mejor cooperación, que estamos dispuestos a crear, a organizar, a establecer esa cooperación desde el respeto a dos vecinos que tenemos que convivir juntos, que tenemos que desarrollar nuestras relaciones juntas, que tenemos que resolver los problemas que pudiéramos tener juntos, pero que tenemos que resolverlos dejando que cada vecino resuelva los problemas de su familia y entre su familia, sin injerencias por nuestra parte y sin intervenir en definitiva en lo que no nos corresponde, porque eso permitirá que entre Canarias y Marruecos haya, diríamos, un desarrollo mayor, y sobre todo pensando, que a mí me parece fundamental, en el mañana.
إن قضية الصحراء ليست فقط مسؤولية ملك البلاد، وإنما هي أيضا قضية الجميع. من الإسبان في سواحل مدينة الصويرة إلى غير ذلك، إذن هناك مجموعة. يأتي تنظيم ملتقى طنطان الدولي للترافع عن مغربية الصحراء في سياق جد مهم، ولن سلسلة من الانتصارات الدبلوماسية التي حققها المغرب على أرض الواقع، يعني بافتتاح مجموعة من القنصليات بالعيون والدخلة وصلت إلى 26 قنصلية، وكذلك المسار التنموي الذي يعرفه المغرب، الأقاليم الجنوبية الثلاث أصبحت ورشا كبيرا مفتوحا لمجموعة من المشاريع الهامة، واليوم هناك مجموعة من الجلسات التي تؤطر لكل ذلك، جلسة تاريخية تؤكد شرعية المغرب على تاريخه من خلال الوثائق و يعني مجموعة من الرسائل الهامة بين الملوك الدولة العلوية والقبائل الصحراوية، وكذلك الجلسة الثانية هي متعلقة بترافع المجتمع المدني في قضية الصحراء ودوره وأهميته من إعلاميين وجمعيات إلى غير ذلك، الجلسة الثالثة تتعلق بمسار التنمية والنموذج التنموي الجديد، والجلسة الأخيرة التي سيختتم بها فعاليات هذا الملتقى هي المتعلقة يعني المسار الحقوقي من خلال هذه اللجان الجهوية لحقوق الإنسان بالأقاليم الثلاث.